ڈی جی I S P R ءَ گوشتگ کہ ہندوستانی آرمی چیف ءِ طاقت ءِ بنیاد ءِ سرا سیز فائر ءِ دعوی ءَ رد ءُ بے بن ایں۔ اے کولبند کنٹرول لائن ءِ دوئیں نیمگ ءَ شہری آبادی ءِ تحفظ ءِ پاکستانی واہش ءِ سرا بوتگ۔ کولبند ءَ وتی سوبمندی یادگر ءُ کمزوری ءِ گوشگ راست نہ ایں۔ کسے وت طاقت ءِ حوالہ ءَ گمان بوگ نہ لوٹی۔ بیجنگ ءَ مزن وزیر عمران خان ءَ گوں چین ءِ قومی ترقی ءُ اصلاحاتی کمیشن ءِ چیئرمین ءَ گند ءُ نند۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ پاکستان ءُ چین ءِ نیام ءَ اسٹریٹجک تعاون ءُ پارٹنرشپ لازوال ایں۔ ایم ایل 1 ءُ توانائی ءِ دگہ ہاسیں منصوبہ ہم ترجیح دئیں۔ سینیٹ ءِ قائد ایوان شہزاد وسیم ءَ گوشتگ کہ کشمیر پاکستان ءِ شہ رگ ایں، ایشی ءَ گوں محبت، انسانیت ءُ براتبندی ءِ رشتہ ایں۔ کشمیر ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار بید ءِ کشمیریانی واہگ ءِ ردا ممکن نہ ایں۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ ہندوستان تیوگیں کشمیری ءُ سیاسی قیدیاں رہا بکن ءُ ہندوستان ہفت دہک ءَ چہ کشمیریانی سرا ظلم کنگ ءَ ایں۔ دانکہ کشمیر ءِ جیڑہ کشمیریانی واہگ ءِ ردا گیش ءُ گیوار نہ بیت، دمگ ءَ امن ءُ ایمنی برجاہ بوت نہ کنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران صاحب ءَ ہمک پاکستانی ءِ زہگ، زالبول، ورنا ءُ پیر ءُ کماش وامدار جوڑ کتگ۔ آئی ءِ سرا بار بوگ ءَ پد ہر پاکستانی ءِ سرا وام 50 درسد گیشی بوتگ۔ سرجمیں ملک ءَ یک رندے پدا کورونا شنگ بوان ایں۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسز ءِ شرح 9.4 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کورونا وائرس ءَ 48 مردم بیران بوتگ ءُ بیران بوتگیں مردمانی کچ 29420 ءَ سر بوتگ۔